سلام سلام كما تخونوا مع سرجي تفشان تغطاتلتي عن سرجي حكم مالتي كل جزء أمهرتنا زلك عتن صخون فيديوهات بزي تفشان زي بلاك مالتي لما أنت بزعمة تليجرام أبليكيشن حذركم تحني أخذ تليجرام أبليكيشن كفتم طقمتن عدد دستنز بعلو أبليكيشنات حدا مالتي مبزحتنا أنا يبرسل تمهارو تليجرام أبليكيشن تكملنا بأدفرتايزمنت ننا تفسرات ون تليجرام أبليكيشن تكملنا كوتاس بكروب مركا تمرتاو فيديوهات نسالة بكروب مركا صراحتنا ننا تفسرات ون تليجرام أبليكيشن نتكملنا مالتي لما أنت جن تليجرام أبليكيشن كل عطو خلينا سي نحنا زي نفلتهم جروبات ويلما نحنا زي فقرنا لهم جروبات أدلا جورو موبايلنا بنوتيفيكيشن نخطط أنا زجورنا جروبات اللو سلزي نحنا زي فقرنا لهم جروبات كم يجي لنا نكنا خلون أدنى خيكورنا زمن حتى حديثكم نيركم إنه لما أنت نزل إذاكم مثلا خوالتي تليجرام أبليكيشن نحنا زي فقرنا لهم صفن يكون جروب أدنى خيكورنا خلي جماعة نستعملوا ويلما كم جماعة نكنا خلون زبد حتى ملسو أب تليجرام أبليكيشن بمعتاو أب سيتينجو كم جماعة تسكم تشرشة نحنا زي فقرنا لهم جروبات سي أدنى خيكورنا ويلما بنم عينت نحنا زي فلتر جروب نوتيفيكيشن خيمة أنا خلي جماعة نكنا خلون زبد ነገር ካሪኩም ማለትي ከም ጀመርታ እስከ መጨረሻ ተኸታተልኒ ዘሰናይ ጸጸቆ ነዚ ዩቲዩብ ቻናል እዚ ሓድሽ ተሰኸንኩም ድማ ላይክ ሼር ሰብስክራይብ ብምቃር ነዚ ዩቲዩብ ቻናል እዚ ቤተሰብ ክትኮኑ በዛ ቀጣም ስትገልጸኩም ይፈርቱ ሕዚ ናትና መጀመርታ ርእሲ ክንኣትና ከሚገና ያነስፋፍሎ ከም ጀመርታ እስከ መጨረሻ ካሪኩም ይማ ሪዘልት ሃሊኩም ኮመንት ጻሕፉለይ ዘሰናይ ክስራሕኩም ትደልይዎ ቪዲዮታትን ስራሕቲታት ታህሊ ድማ ጻሕፉለይ ክሰርሐኩም ማለትي በመጀመሪያ ናውዛ ቴሌግራም አፕሊኬሽን ናቱ ማለት እዩ ቴሌግራም አፕሊኬሽን ዚያት ኾነላ ማለት እዩ ቴሌግራም አፕሊኬሽን ክሊክ ገርና በመታው استفላለዩ አነ ዘይፈቀድ ኩሎም ግሩፓት አድና ጎሩ ሞባይል ኖቲፊኬሽን ንኽትመልአን ቴሌግራም አፕሊኬሽን ንኽጸሎን ካብ ዘጎድድን ሓደ ምኽንያታት እዩ አነ ዘይፈቀድ ኩሎም ግሩፓት አድ ዝጎሩ ንከሪኩም ማለት እዩ ንኣብነት أنا زي فقر كلهم جروبات عاد ناقور نوتيفيكيشن موبايل يزربشوا حدا زي كلاي زي سالساي زي راعي استفعل ليو جروبات أنا زي فقر كلهم جروبات عاد ناقور موبايل بنوتيفيكيشن دحردا نج أنا نعذر بشن خوينا مالتي كم يجيرنا نكر خلم زلنا كري كريكم مالتي كعب مقصال أوزا سلسة سرزنيها مالتي أوزا كيدنا كليك نقبر كليك جيرنا كم تزولي مثلا مالتي سيتينج هذا سيتينج زيا كليك نقبر مالتي سيتينج زيا كليك نقبر كليك مسكورنا كم تزولي مثلا مالتي زيا سكرول نقبران العالي سكرول غيرنا prevents and security تولنا prevents and security زيا مالتي كليك نقبره كليك مسكورنا يا خمس تزولي مثلا مالتي بمقطع سكرول نقبرن العالي سكرول غيرنا invites تولنا زي invites زيا مالتي زي invites كليك نقرأ أبزي تايلنا نيه ماتي هو كان add me to group chat سيلنا أبزي everybody زي مالتيو everybody my contact nobody سلسته نقرأ تامتو إلي نيه مالتيو حزنات يامتها نيه على everybody يعني على everybody سلسخونا زخونا يخون group نا موبايلي اد نا غبره موبايلي بنوتيفيكيشن خطጫናና ይገብራሉ ማለት ኤቭሪባዲ ዝኾነ ይኹን ግሩፕ ዝፈጠረ አካል ማለት ስለዚ እዚያ አነ እንድሕር ደኣ ዝኾነ ይኹን ግሩፕ አድ ንኸይገብርን ክከላኸሉ እንድሕር ደለ ማለት እዩ እዛ ኤቭሪባዲ ትብልኒያ ማለት እዩ ይቀይራ ማለት እዩ እዚያ ይቀይራ ኣለኻ እንዲያ እዚያ እንዲያ እንዲያ زي عندي أنا زي يغير الله مالتي ناوي يغير نابنو بدي ما نمزخون يخون جروب عاد نخي جبرن كلا خلون حد عدلي مالتيو كاب إبربدي نابدي يغير نابنو بدي يغير الله مالتيو ناو زي يغير الله سلازي زي يغير يعني يخو رايت يولا زي أنها رايت ويل زي رايت ويل نها نا رايت يولا مالت سلازي كابلو ما أنت جمير مالتيو زخون يخون جروب
ኣይገብረንን ዘሎ ማለት ስለዚ ምንም ዓይነት ኖቲፊኬሽን ኣይመፀን ዘሎ ማለት ስለዚ ግን ካብ ኖበዲ ጌርናዮ ስቕኑል ማለት እዩ ማይ ኮንታክት ዝብልኒ ማይ ኮንታክት ጌርናዮ ንሓምሳና ስልኪ ቁፅሪ ኮንታክት ዝገበሩ ኣካላት እንድሕር ዳ ግሩፕ ከፊቶም ማለት እዩ ኣድ ክገብሩና ምእንቲ ዝጠቕሙ ግሩፓት እንድሕር ዳ ከፊቶም ኣድ መብዛሕትኡና ተምሃሮ ዩኒቨርሲቲ ኣብ ትምህርቲ ዘለና ሰባት ንኣብነት ሕዚ ምሳና ኮንታክት ዝገበሩ ስልክታት እንድሕር ዳ ሃልዮም ዝጠቕሙ ቴሌግራም ግሩፓት እንድሕር ዳ ተፈጢሮም ኣብኡ ኣድ ክገብሩና ምእንታን እዛ ካብ ኖበዲ ንገብራ ናብ ማይ ኮንታክት ተንቀይራ ማይ ኮንታክት ዝብል ተንቀይራ ፅቡቅ ይመስለኒ ማለት ስለዚ ካብ ኤቨሪበዲ ናብ ምንታይ ንቀይራ ካብ ናብ ማይ ኮንታክት እንድሕር ዳ ምንም ዓይነት ኖቲፊኬሽን ክመፀና ዘይንደሊ እንድሕር ዳ ኮይና ኖበዲ ንብላ ማለት እዩ እንድሕር ዳ ምሳና ኮንታክት ዝገበሩ ምሳና ስልኪ ቁፅሪ ኮንታክት ዝገበሩ ኣድ ክገብሩና ምእንታን ማይ ኮንታክት ኢና ክንገብራ ትብሉ ሰባት እንድሕር ዳ ኮንኩም ከዓኒ ማይ ኮንታክት ትብል ንገብራ ኣለና ስለዚ ብመጠኑ ብጣዕሚ ይቕንስ ኖቲፊኬሽን ዝበሃል ምንም ይመፀልና ዘሎ ኣብ ኖበዲ ትኮይኑ ማለት እዩ ኣብ ማይ ኮንታክት ትኮይኑ ከዓኒ ምሳና ኮንታክት ዝገበሩ ግሩፓት እንድሕር ዳ ፈጢሮም ጥራሕ ይመፀልና ኣሎ እምበር ዝኾነ ይኹን ዘይንፈልጦ ስልኪ ቁፅሪ ወይ ድማ ዘይንፈልጦ ሰብ ኣድ ኣይገብረናን ዘሎ ማለት ስለዚ ብከምዚኣ ብምስትኽኻል ቴሌግራም ኣፕሊኬሽን ንጥቀመለና ማለት እዩ ማይ ኮንታክት ወልና ማይ ኮንታክት ገይረ ኣነ ኣዚኣ እዚኣ እኒኣ ማለት እዩ እዚኣ ራይት ይብል ኣለኹ ማለት እዩ ራይት ይብል ኣለኹ በቃ ስለዚ ኣብዚኣ ኢንቫይትስ ትብል እኒኣ ኦልሬዲ ምስ ማይ ኮንታክተይ ኣታች ገይራ እኒኣ ማለት እዩ ስለዚ እንዳገርኩም ቴሌግራም ኣፕሊኬሽንኩም ኣስተኻኸሉ ማለት እዩ ሰናይ ተፅብቑ